اشیں جست کنیں۔ اور مئے چاگرد توکا انسانی حقوق، حقانی خلاف ورزی ہر نیمگا ہستیں۔ اور اے نیمگا ہم قانون سازی ضرورت ہے۔ اور اے بابت ما گیشیں جست کنیں۔ شیر احمد، انچو کہ یوتھ حوالہ کہ کار بوگا ہیں تو اشانی ترقی دیگ واسطہ، آہاں موقع دیگ واسطہ چے وڑیں کار بی، شما چچو سوبمند بوتگے، اے بابت ہمیں شرفدار سرپد بی۔ ڈاکٹر صاحب، چمچ ضروری چیز کہ انت ہمیں یوتھ پلیٹ فارم نہیں۔ آوان ایک سٹیج ضرورت ہے، آوان ایک انچیں جائے، ایک انچیں چے لوٹی۔ بلوچستان یوتھ ء ٹیلنٹ کمی نہیں۔ ہاں۔ آوان صرف موقع ضرورت ہے، آوان موقع دے کہ آ وترا ثابت کننت۔ جی۔ ہمے جندے فیلڈ تہ بلائیں من ناماں گوشگ نہ لوٹی۔ ہاں۔ انچین انچین جوان بوتگ انت کہ آوان شعر و شاعری شوق بوتا، آوان سنگنگ شوق بوتا۔ تو اما وتی پلیٹ فارم تھرو کوشش کرتگ ان، آوان پروموٹ کرتا ان اور الحمدللہ من مروچ فخر بئیگ ان کہ آ یک مقام وترا سر کرتگ ان۔ ہمے وڑیں گما اگر اما ڈیبیٹ توکا گپ کنن کہ تقریری مقابلہ اسکول اور اکیڈمی لیول ء تہ باز زیادہ بئیگ ء انت۔ تو وڑیں اما ایکٹیویٹی کنائینگان ایشی تہ الحمدللہ شمے کوئٹہ اگہ اما بلوچستان اگہ اما زاگ دیم داتگ انت لاہور ء، پورا پاکستان ء یاد چے آتگ انت، پارٹیسپیٹ کرتگ انت، ہمود تقریری مقابلہ انت۔ کوئٹہ ء ہمے زاگ شمے شتگ انت، ہم اولین پوزیشن ء، دومین پوزیشن ء، بعض وقت سیمین پوزیشن ء کٹتگ انت اور آورتگ انت۔ تو ایشی ثابت ہمے بی کہ بلوچستان ء عوام ء تہ، بلوچستان ء تہ ٹیلنٹ ء کمی نہ انت۔ عوام ء اگر ضرورت انت تو اے ٹائم ء پلیٹ فارم ء ضرورت انت۔ جی، باز جوان۔ جی شرفداراں، پلیٹ فارم ء ضرورت انت، پرچہ کہ پلیٹ فارم ہم موٹیویٹ کن، آنی واسطہ راہ و در پچ کن، آہاں کار کنگ ء موقع داں۔ تو اے حوالہ سرکار ء ذمہ داری استیں، انچو کہ اے دگہ ورنا کہ کار کنگا آنی ذمہ واری استیں کہ آ بلوچستان ء یوتھ ء دیما براں، پرچہ کہ یوتھ ء اگر منشیات نشہ ء نیمگا برو یا بدیں کار ء نیمگا برو تو آیا وتی فیملی واسطہ ہم نقصان دہ بی، وتی چاگرد واسطہ بی، سماج واسطہ یک خطرناکیں معاملاتے بی۔ شرفداراں، انسانی خلاف ورزی حوالہ ہم گپ جنگ، مئے سماج توکا انسانی حقوق حوالہ بازیں معاملات استاں۔ جنین آدمانی حقوق با، انسانی حق با، ناانصافی استیں، روپ تروپی استیں، کرپشن استیں، ہر نیمگا اے معاملات وتی جاگہ استاں۔ تو اے معاشرہ توکا ایشی ختم کنگے چے وڑیں کار کنگ ضرورت استیں؟ مقدس، تو چی سرپد بے کہ اے خلاف ورزی، انسانی خلاف ورزی یا رشوت یا انسانی کشت و خون، جنگ، قتل، اے درستاں دارگ واسطہ چے وڑیں کار کنگ ضرورت استیں؟ سب سے پہلے تو میں اس بارے میں یہ بولوں گی کہ انسانیت کی جتنی بھی خلاف ورزی ہو رہی ہے، خاص کر بلوچستان میں کچھ زیادہ ہی ہو رہی ہے اور پچھلے کچھ ٹائم سے زیادہ بڑھ چکی ہے۔ اب کچھ لوگ کہتے ہیں کہ یہ جو ہے کچھ اسپیسیفک قوموں کے ساتھ ہو رہی ہے، تو میں یہاں پہ قوم کو نہیں دیکھوں گی، میں ٹوٹل انسانوں کو ہی دیکھوں گی کہ انسانوں کے ساتھ ہو رہی ہے۔ اب اس کے لیے سب سے زیادہ ضروری تو یہ کہ جس کے ساتھ خلاف ورزی ہو رہی ہے اس کو پتا ہو کہ مجھے کہاں پر جا کے آواز اٹھانی چاہیے۔ اب آج ایک تو قوم جو ہے نا ہماری جذباتی بہت زیادہ ہے، وہ بولنا تو جانتی ہے لیکن اس کو یہ نہیں پتا کہ صحیح جگہ کیا ہے، کہاں پہ جا کے ہمیں بولنا ہے، کہاں پہ جا کے ہمیں بات کرنی ہے۔ تو اس چیز کے لیے بہت ضروری یہ ہے کہ آپ کو صحیح جگہ پتا ہو کہ آپ بات کہاں پہ جا کے کر سکتے، کون سا ادارہ، کون سا شخص جو ہے وہ آپ کی بات سنے گا اور اس کو جو ہے وہ یقینی بنائے گا کہ دوبارہ آئندہ آنے والے وقتوں میں، مستقبل میں اس قسم کی خلاف ورزیاں نہ ہوں۔ جی۔ دوسرا یہ کہ اکثر لوگوں کو یہی نہیں پتا کہ ہمارے حقوق کیا ہیں۔ انسانوں کے اگر حقوق کی خلاف ورزی ہو رہی ہے تو پہلے آپ کو یہ پتا ہونا چاہیے کہ آپ کے بیسک رائٹ، جو بیسک ہیومن رائٹس ہوتے ہیں، آپ کے بیسک حقوق ہے کیا، آپ کو محروم کس جو ہے وہ حقوقوں سے کیا جا رہا ہے۔ جب آپ کو یہ پتا چل گیا کہ آپ کے حقوق کون سے ہیں جو آپ کو نہیں دیے جا رہے، پھر جا کے آپ جو ہے صحیح، چاہے کوئی دفتر ہو، کوئی ڈپارٹمنٹ ہو یا کوئی ادارہ ہو، جو بھی ہو، وہاں پہ جا کے آپ ٹھیک طریقے سے بات کر سکتے ہیں۔ اور اس کے لیے اہم ضروری ہے کہ آپ کے پاس تعلیم ہونی چاہیے، کیونکہ تعلیم جو ہے وہ آپ کو نہ صرف شعور دیتی ہے بلکہ آپ کو صحیح غلط میں فرق بھی بتاتی ہے۔ اور آج کل جو میں دیکھ رہی ہوں، وہ ایک محاورہ ہے نا کہ پڑھے لکھے جاہل، وہ والا حساب ہے اکثر اوقات لوگوں کے ساتھ کہ وہ ڈگریاں تو لے کے بیٹھے ہیں لیکن ان کو اس کو استعمال کرنا نہیں آتا۔ جی، بہت زبردست۔ جی شرفداراں، لازم شعور و زانت، علم و زانگا چہ کیت ہیں۔ اے پہ ڈگری ءَ نیت ہیں، چونکہ مقدس گوشگا ہیں تو ایشی واسطہ تربیت ضرورت است ہیں، الکاری ضرورت است ہیں، سماج توکا کار کنگ ضرورت است ہیں۔ بلے ہر یکے وتی انپٹ ءَ یا وتی کار ءَ دیما ببا، لازم معاشرہ توکا تبدیلی بوت کن۔ چاگرد توکا کار کنگ ضرورت سک باز ہے۔ جی، شیر احمد، انچو کہ سماجی کار حوالہ یوتھ بابت ہوں گپ جا، اسپورٹس کہ تئی شعبہ ہیں تو کار کنگ بلوچستان ءَ نوجواناں اسپورٹس نیمگا آرگ، پرچہ کہ ایشی توکا فزیکلی ہم مردم فٹ باں۔ بالکل۔ و ذہن ہم مصروف بی مردم ءِ، و شریں ایکٹیویٹیز بی، تو اے بابت میں شرپداراں سرپد دے۔ بالکل ڈاکٹر صاحب، اسپورٹس ایک انچیں ڈپارٹمنٹ ہے کہ آئی تا اگر ہم شمے قوم دیما بہ بئے اور آئی تا ایک دیمی قدم بزوری تو آئی تا باز آوانا کامیابی ہستے۔ جی۔ من ترا گونڈیں مثال اگر من دین، ہمے بلوچ رند بچک کے شت امریکہ تا، اگر پاکستان ناما، بلوچ ناما روشن کرتے تو شمے اسپورٹس وجہ کرتے۔ جی۔ ہمے شمے بلوچ انت، من سرام گوشتوں ٹیلنٹ کمی نہ انت۔ ہمے شمے بلوچ ءَ وت دیما بھی آئے گی ابھی۔ کجام کہ این جی اوز آں، کجام کہ سماجی کارکن آں، کجام کہ نان گورنمنٹل آرگنائزیشنز کہ ہمے ڈپارٹمنٹ انت توکا کار کنگا انت، آوان بھی ہمے فوکس ہمے کنگ بھی کہ کجام ٹیلنٹڈ جوان ہستن، کجام ٹیلنٹڈ مردم ہستن، جی۔ آوان دستاب کننت، آوان زورنت، آوان پلیٹ فارم دینت۔ کم و باز سپورٹ کننت، تو یہ ماشاءاللہ باز ٹیلنٹ است ایشان اور باز دیما بھی روگ کننت۔ گڑا شما یوتھ سرا کارا اسپورٹس حوالہ شمارا انٹرنیشنل سطح، نیشنل سطح ڈونرز سپورٹ رسگا ہیں، چہ وڑی صورتحال شما وت؟ بالکل سر، یہ باز ایک ہمیں منفی پہلو ہی کہ ہمیں چے اپروچ بیگا نہ بھی فی الحال۔ لیکن کجام ہمیں نیشنل سطح، لوکل کمیونٹی سطح کہ ہما وتی وس وتی قدرت مطابق ہمیشہ schools, inter schools, inter colleges sports activity ہما کنڈکٹ کنائینتگ انت۔ آئی تہ فٹبال ٹورنامنٹ بوتگ انت، کرکٹ، ٹیکوانڈو ریلیٹڈ اور دیگر کراٹے حوالے میں وڑیں مختلف ایکٹیویٹی ہما کنڈکٹ کنائینتگ انت۔ تو آئی ہمیں کجام کسا سوال کنگے کہ انٹرنیشنل اور نیشنل کجام کہ ڈونرز انت، آوان انٹرسٹ ایشی چین کہ کم میں، ایشی خاطر ہمیں گورنمنٹ ابھی یک اقدام زورگ ضرورت انت کہ ہمیں قوما ہمیں چی ہمیں کہ دیما با، من تو بچار ہمیں کرکٹ ٹیم میں تک بلوچستان زاگ ہچ شامل نہیں انت۔ تو شمے وجہ ہمیں شمے بلوچستان نام ہم کم جال آئے گئے انت۔ جی۔ یک نیگیٹو امپیکٹ پورا دنیا روگ ء انت۔ تو اگر ہما ہمیں وتی نوجوان ہیں، وتی کرکٹرز ہیں، وتی دیگر اسپورٹس مختلف شعبہ انت، آوان ہما پالش کنن، آوان ہما دیما بیارن، تو لوگ بھی، مردم بھی اٹریکٹ بینت اور ہمیں سائیڈ فوکس کنن دورا۔ باز جوان۔ جی شرپداراں، مردماں فوکس کنگ و آہاں دیما برگ ء واستہ کار کنگ ء ضرورت است انت۔ و لازم یکے گامے چست کنت تو آئی واستہ دگہ لہتیں مردمانی راہ و در پچ باں۔ تو اے بابت ء الم ء جیڑگ و کار کنگ ء ضرورت است انت۔ تو سماجی کار ء حوالہ مقدس، مطلب چہ وڑیں تیاری لوٹی، یک مردمے کار کنگ لوٹی، شما وت شعبہ کار کنگ ء تو اے حوالہ چہ وڑیں، مطلب، اشیں جذبہ ء چی ضرورت ہیں، پرچہ کہ انسانیت ء خدمت ہیں، سماج ء خدمت ہیں، وتی معاشرات ء، وتی ذات ء نہیں، تو اے وڑیں اسپرٹ، اے وڑیں جذبہ ء چی ضرورت است ہیں؟ زیادہ تر جو ہے، سمجھا یہی جاتا ہے کہ نوجوانوں کے اندر جو ہے وہ خون زیادہ ابال جو ہے وہ مارتا ہے نا، کیونکہ وہ جوانی جو ہے وہ اس پر ہوتی ہے۔ تو اس چکر میں جو ہے میں یہی سمجھتی ہوں کہ جتنے بھی نوجوان ہوتے ہیں وہ جتنے اچھے طریقے سے اس ملک کو سنوار سکتے ہیں، شاید ہمارے جتنے بھی ایجڈ لوگ ہیں، چاہے وہ جس مرضی عہدے پر بیٹھے ہوئے ہوں، چاہے منسٹرز ہوں یا پھر گورنمنٹ کی کسی بھی اور پوسٹ پہ بیٹھے ہوئے ہوں، وہ اس لیول پہ جا کے جو ہے اس کو سنبھال نہیں سکتے۔ اور موسٹلی جو ہے وہ یہی ہے کہ آج کل جس طرح سے ہمارا جو آج کا مقصد اور پروگرام جو وہ سماجی کارکن سے ریلیٹڈ ہے اور جو ہماری آرگنائزیشن ہے YFKQRO، اس میں ہم نے ٹارگٹ بھی جو یوتھ کو اسی وجہ سے کیا کہ نوجوان ہماری بات کو جلدی سمجھ بھی سکیں گے، اور آج کل جو یہ موبائل ہے، جتنی جلدی سے سوشل میڈیا پر باتیں پھیلتی ہیں، آپ کو ضرورت ہی نہیں آپ کسی نیوز چینل کی طرف جاؤ، تو وہاں پر یہ یوتھ جو ہے وہ کافی اچھے اقدامات اٹھا سکتی ہے، چاہے وہ کسی بھی قسم کی اویئرنیس ہو۔ کتنے سارے کیسز ہیں وہ سالو انہی سوشل میڈیا کی وجہ سے ہوئے، کیونکہ قوم نے آواز اٹھائی ہے، یوتھ نے آواز اٹھائی ہے، اتنے شیئرز ہوئے ہیں، اتنے زیادہ جو ہے وہ لائکس بڑھ گئے، کمنٹس آنا سٹارٹ ہو گئے، مطلب کنٹری ٹو کنٹری جو ہے جا کے وہ نیوز اس طرح سے پھیلی اور معاملات کورٹ تک گئے نہیں اور وہیں پر ہی سالو ہو چکے ہیں۔ تو یہاں پر یہی ہے کہ یوتھ کو جگانا بڑا ضروری ہے، جس پر ہم تقریباً 10 سال سے کام کر رہے ہیں، کافی حد تک جگا بھی چکے ہیں۔ اب جو آنے والی جنریشن پہ ہمارا کام جاری ہے۔ جی، زبردست۔ نوجوانوں کو، نوجواناں مطلب اش کہ آگاہ کنگ، سرپد کنگ، آہاں زانت دیگ، آہاں تو جذبہ پیدا کنگ واسطہ لازم اے ورنا کارا ہاں، تو لازم اشانی فائدہ کم کم ما بھی بلے وقت کہ آئی اثرات چاگرد توکا رسم۔ مطلب اش کہ انسان اگاں جوانیں کار، مثبتیں کاراں گوں انگیج بی، آئی ذہن طور آئی کانفیڈنس ڈیولپ بی، بیسہ رسیت، اور زندگی توکا آئی خوشی رسی، اطمینانی رسی۔ اور دومی فائدہ اش کہ سماج توکا مردمانی حوصلہ افزائی بی، یا ہما غریب و نیزگاریں مردمان آہانی توکا، آہانی زند توکا بدلی بوت کن۔ شیر احمد، شما اے کارا کنگا ئے، شما چے وڑیں مشکلات گندگا ئے، خاص کر آ جنجال چی آں، آہاں دور کنگ ءِ واستہ چے وڑیں کار کنگ ءِ ضرورت است مشکل؟ ہاں، بالکل، ڈاکٹر صاحب، ہمے کجام معاشرے کہ ہمے بدبختی گوشے ہم ہمیشی کہ نہ لوٹن کہ ہمے قوم یک دیما برو، آئرا بلن کہ کامیابی یک منزل سر بیتن کہ آ گوت 10، 15 دگہ ہمے نوجوان دیما با۔ اگہ یک دیما رو دومی کہ آوانی گوشن کہ ٹانگا نے چیئے کن۔ دور دیگ ءِ جال آرگ ءِ کوشش کن۔ اے گوں ما باز دفعہ بوتگ انت، ہمیشہ مردم ہمے کوشش کنگ ءَ انت کہ کسے اگہ کامیابی ءِ طرف روگ ءَ انت، اگہ کسے پازیٹیو کار کنگ ءَ انت، تو آئرا نیل انت ہما مقصد ءَ ہما جاہ سر بئیگ بی۔ پہ ایشی خاطر ہمے قوم ءِ تہ یک شعور بلڈ کنگ ءِ باز سک ضرورت انت کہ ہمے قوم ءِ تہ یک شعور بہ بے اور آ اے چیزا پوہ بی کہ اگہ یک جوانے اس ساعت ءَ مروچی پہ قوم ءِ خاطر ءَ، پہ ہمے مردمانی خاطر ءَ، پہ پاکستان ءِ خاطر ءَ کار کنگ ءَ انت، تو ما باید آئرا سپورٹ کنن، ما گڑا آئی ساتھ بوشن اور آئرا ما دیما برن، تاکہ آ وتی مشن، وتی مقصد ءَ کامیاب بیت، اشی فائدہ ہمے نوجوان ءَ رسگ ءَ۔ نوجواناں رسگ ءَ۔ اے جوانیں قدمے کہ نوجوان واسطہ، نوجوان ہم دیما اتکگاں، چو شما وت کار کنگ ءَ۔ بالکل۔ باز جوان۔ شرپداراں، اشت دیوان یا کہ ما مہماناں گپ جتگ ءَ، بلے وہد مارا موہ نہ داں۔ مئے مقصد ہمیش کہ اویئرنس، سرپدی، زانت، مھلوکا کہ ایجوکیشن دیم بہ بیاہاں اور انسانی حقوق ءِ حوالہ خلاف ورزی بوگیں حق ءِ آئی واسطہ آواز توار وتی برز بکناں، سماج توکا تبدیلی آر بیاراں، تو لازم شیر احمد و مقدس ءِ وڑیں کردار کہ آ سماج توکا لوٹاں، وتی انپٹ ءَ دیگ لوٹاں، تو آہانی حوصلہ افزائی، آہانی دلبڈی شمئے درستانی ذمہ واری ہستیں۔ ایشی یک فائدہ ای بی کہ ایشاں حوصلہ افزائی رسی، دومی ایشی کہ چاگرد توکا نوکیں بدلی کیت اور نوجوان کہ آ بدراہاں، مطلب آہانی گمراہاں، تو آہاں جوانیں راہ رہادگ کنگ واسطہ ہم راہ و در پچ بی۔ ایشاں توکا سیمینار، لیکچر پروگرام، ڈیبیٹ، دگہ بازیں انچیں پروگرام باں کہ آہن توکا آہانی ذہنی صلاحیت دیما رواں، آہان بازیں تبدیلی بی۔ شرپداراں، گوں ہمے دانکا مروچی مراگش ءِ کارمستر منظور ترین ءَ باز جوانیں پروگرام کتا۔ شمئے درستانی یک رندے پدا منت۔ منت وار۔ مہربانی۔ شرپداراں، ہمے وڑا وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔